دی قبولیت دا مقام ہے، اے عام دربار نہیں، عام ذکر نہیں، ساڈیاں مجلساں دا جشناں دا مقصد کسے دا دل جلاونا نہیں، اے ذکر کراون دا مقصد ہے جو سانو حق حاصل ہے اسی اپنے پیراں دی تعریف کر کے۔ اس واسطے جڑی مولا دا مدا دعا منگے تساں آمین آکھیا کرو، جو جڑی دعا اس دربار وچ قبول نہیں ہوندی او کسے مقام تے وی دعا قبول نہیں ہوندی۔ بھائی ساؤنڈ والیا ڈبلنگ گھٹا سادی آواز توڑ جی دے، مل کے صلوات پڑھو والی ولی دی پاک عظمت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، چھلک دی ہوئی صلوات الذي كلا في شانه وما ارسلناك الا رحمة للعالمين، کھلے متھے نال صلوات قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حسین منی وانا من الحسین، عظمت حسین تے صلوات، اس پاک قرآن نو کنج پڑھنا اے، اے انداز حسین تو سکھ لے، کیا بات ہے بھائی تھوڑے سنن دی کیا بات ہے، اس پاک قرآن نو کنج پڑھنا اے، اے انداز حسین تو سکھ لے، اس پاک قرآن نو کنج پڑھنا اے، اے انداز حسین تو سکھ لے۔ طبیعت گھبرائی تے نہیں بیٹھی، موسم بھی خراب، ماحول بھی خراب، ساؤنڈ بھی خراب، ٹھیک تو ایک میں ہی ہاں جی، ہوں منو تو باوے نہ، اس پاک قرآن نو کنج پڑھنا ہے۔ بس بھائی اے مجلس حسین ہے، تو موت دے خوہ وچ چلا لے، ہاتھ بلند کر کے بولو حیدری، اس پاک قرآن نو کنج پڑھنا اے، اے انداز حسین تو سکھ لے، تے ہو کا حق دا حاکم کنج دینا اے، اے آواز حسین تو سکھ لے،
ते परवाज हुसैन तू सिख ले ओए तेनु वल बंदगी हुसैन तू सिख एक रुबाई होर एक उच्ची आवाज नाल सलवात पढ़ो जशन आला माहौल बनाओ जेडे जशन मनावे आए बैठे हो तो सामने आओ ना ते महकूम जिमें हाकम दे जागीर दे आसे पास जिमें शिमले आके ठेपमदे तौकीर दे आसे पासे ते इवें दीन विडे शबीर दे आसे पास इज्जता पाया इज्जता पाया इज्जता पाया इज्जता पाया इज्जता पाया इज्जता पाया हाथ बुलंद करके हैदरी इज्जता पाया इज्जता पाया इज्जता पाया तवज्जो भाई दूसरी लाइन ते इज्जता पाया इज्जता पाया खुशियां वालिया दराज मांग कर लाए थे चार दिन दो अरजू में कट गए तो इंतजार पिछला मैक चलता नहीं पिया भाई जानते सुनो ठीक जा करो इज्जता पाया शाबानुल मुअज्जम दा मुबारक महीना खुशियां दा महीना इस महीने दे विच एक नहीं कई कुरान नाजिल होए शाबान दे लफज भी पंज शाबान दे नुक्ते भी पंज जहन बेदार अवन भाई मुकम्मल शाबान सुना बनाए आज शाबान दे पहले ते आलिया घर विच आए घर विच आए आज शाबान दे पहले ते आलिया घर विच आए घर विच आए
مریم نے حرمت والے آشیاں نو سمجھائے گل سمجھائے گل مریم نے حرمت والے آشیاں نو سمجھائے گل سمجھائے عرش فرش نور دی بارش خوشیاں منایا عزت پایا یہ نعرہ بھی اسا مارنا ہے نعرہ تو ہاتھ بلند کر کے مارو کوئی تو جشن سنن واسطے آ جائی بیٹھا ہے یکم گزری دو گزری ترے شعبان نو کیڑی ہستی دنیا تے آئی ذہن بیدار ہون بھائی آدم نو تے عیسیٰ موسیٰ میرا آن سجایا ہے آن سجایا آدم نو تے عیسیٰ موسیٰ میرا آن سجایا ہے آن سجایا حوران لکھے عید منائے پاک حسین جو آیا ہے مولا کہ عید منائے پاک حسین جو آیا ہے مولا آیا فطرس نو امید بڑی ہے فطرس نو امید بڑی ہے میں پرواز کرے سا مجمے دے وچ لمبی وضاحت تشریح دی ضرورت ہی کوئی نہیں ہائے ہائے ترائے گزری ترائے دے بعد جڑے جگ دے پئے ہو تب چار نو کیڑی ہستی دنیا تے آئی ذہن بیدار ہون بھائی چار شبان جو آئے ویکھو آیا پاک نمازی پاک نمازی چار شبان جو آئے ویکھو آیا پاک نمازی پاک نمازی کر کے سجدے زہرا نے جو منگیا اے او غازی سجد زہرا نے جو منگیا اے او غازی اے غازی اس دی پاک وفاداری دیا اس دی پاک وفاداری دیا ہن مکروز وفاوا پاک علی دیا دیا رل کے پاک علی دیا دیا رل کے پایا